اے ہے سئیں سوہݨی چھٻی۔ ایندے وچ پیلا رنگ ہے، ساوا رنگ ہے، رتا رنگ ہے، موتی لڳے کھڑن، شیشے ٹکے کھڑن۔ کمال دی سوہݨی چھٻی ہے۔ ٻئی اے چھٻی ہے، ایندے وچ ݙیکھو صرف ہکو رنگ ہے، ساوا۔ اوندے شیشہ ٹکیا ہویا ہے، نال سلور دی پٹی لڳی ہوئی ہے۔ ایندا اپݨا ڈیزائن ہے، ایندا اپݨا ڈیزائن ہے، کمال خوبصورت ہے۔ ٻئی اے تریجھی اے، اے پہلی دی بھیݨ ہے، ملدی جلدی ہے، لیکن ایندے وچ رنگ برنگیاں تتلیاں لڳیاں ہوئیاں ہن تے بڑی سوہݨی ہے۔ ہݨ ݙکھاوݨ دا مقصد کیا ہا؟ جیڑھی تریمت کوں ݙکھیسو او آکھسی میں بݨا سڳدی ہاں، جیڑھی مئی کوں ݙکھیسو او آکھسی میں بݨا سڳدی ہاں، لیکن حقیقت وچ بݨا نہیں سڳدی۔ او ہک جیڑھی قابل ہوسی اوہا بݨا سڳدی ہوسی۔ ہاں، اگر او قابل تریمت نال ٻاہسن ولا ضرور بݨا سڳسن۔ تے ہر کوئی اینکوں ݙیکھسی، خوش تھیسی، بڑا مطمئن تھیسی بھئی اے واقعی قابل ہے، بڑا خوبصورت۔